ٺٽو، رپورٽ، پيرل پياسي ملاح جي رپورٽ مطابق ايڊمنسٽريٽر يوسيز ميرپور ساڪرو عبدالغفور حيدر جاکرو گهارو شهر جي مختلف وارڊن مان برساتي پاڻي نيڪال ڪرائي شهر ۾ صفائي جو نظام بحال ڪرڻ بعد گهارو جي هيٺيان علائقن هارون ڳوٺ لڳ نيازي ڪالوني جي کڏن ۾ بيٺل برساتي پاڻي جو جائزو وٺي پاڻي نيڪال ڪرڻ جو ڪم شروع ڪري ڇڏيو ۽ غلام الله جي ڳوٺ محمد حسن ميربحر ۾ بيٺل برساتي پاڻي جو نيڪال پڻ ڪرائي ڏنو آهي. ڳوٺاڻن کي 50 فوٽ پائيپ پڻ وٺي ڏنو ۽ سم نالي ۾ لڳرائي ڏنو آهي، جيئن پوندڙ برساتن ۾ پاڻي آسانيء سان سم نالي ۾ نيڪال ٿي وڃي. مذڪوره علائقي جي رهواسين عبدالغفور حيجب جاکرو جي بهترين عمل جي واکاڻ ڪئي. ان موقعي تي غلام الله جي ڳوٺ محمد حسن ميربحر جو رهواسي سينيئر صحافي پيرل پياسي ملاح سليمان ملاح، پي پي اڳواڻ مقصود جوکيو ۽ ٻيا پڻ موجود هئا.